السلام علیکم چاچو جی۔ او پتر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ شکر ہے چاچو جی، والاں دی سیٹنگ کرواوݨی۔ اچھا، ٻہو پتر، ٻہو۔ ساݙے ٻیٹ آندے آوے، میں کہ ونڄ کے دکان توں وال کٹوا گھناں۔ تہاݙے ݙاݙے پرݙاݙے کنے اولڳی آندے پئے ہیں۔ اے ݙسا، لڑکا ہے ہک فیصل، اوکوں ڄاݨدا ہے؟ اوکوں کیا تھی ڳئے ول؟ تیݙے گلے ودا کریندے او۔ او کیویں؟ جتھاں ملے آہدے ساجد خراب ہے، ساجد ایں ہے، ساجد اوں ہے، ساجد میݙا 2000 روپے ݙیوݨے، ساجد میݙا 1500 روپے ݙیوݨے، کہیں کوں آہدے میݙا 3000 روپے ݙیوݨے۔ اچھا۔ سچ ہے کوڑ ہے؟ ہاں یار، او تاں میݙا یار ہے، او کوئی گلے کریندا ودے۔ میں تاں جتھاں ڳیا ݙو چار بندے ٻیٹھے ہوون، او آہدا ٻیٹھے۔ میں تاں جتھاں ڳیا او آہدا ٻیٹھے، ݙو چار بندے ٻیٹھے ہن، او آہدا ٻیٹھے، ساجد میݙا 2000 روپے ݙیوݨے، ساجد میݙا 1500 ݙیوݨے۔ کیا ڳالھ ہے یار؟ میکوں اے ݙسا، او بندہ میکوں ملسی کتھاں؟ یار، او ٹٻی نہیں، ممدڑ موچے والی ٹٻی، اوندے پرلی سائیڈ تے ڳلی نہیں، ڳلی تے ٻیٹھا رہندے ہر ٹائم۔ ٹھیک ہے، اوکوں ہݨ میں ملداں۔ ٻہہ پتر، حجامت بݨوا کے نا، حجامت بݨوا کے ونڄیں۔ پہلوں میں اوکوں ݙیہداں، بعد حجامت بݨویساں۔ چھوڑ میکوں۔ کل تاں اوکوں میں 20000 روپیہ ݙتا، ہݨ او میݙے گلے کریندا ودے۔ میں تاں اوندا بھلا کیتے میں۔ تاں فیصل کوں 20000 روپے ݙتے۔ اے ہݨ خیر کانے، میں ایندا بھلا سوچیا نا، اے ہݨ میݙے گلے کریندا ودے۔ السلام علیکم چاچو جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ پتر، ٻہو، کیا کرݨے پتر؟ وال بݨواوݨے ہن۔ سیٹنگ کرݨی ہئی پتر، ٻہو۔ ٻیا پتر ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے۔ کافی عرصے بعد آندے پئے ہو پتر، کتھاں گم ہاوے؟ فصل ہے، فصل ہے، بزی ہاسے۔ اچھا، ساجد کوں ڄاݨدا ہیں؟ جی ہاں، او میݙا یار ہے اپݨا جگری۔ اچھا۔ جی ہاں۔ یار، او تاں آہدا ودے میں بڑے غصے اچ ہاں، فیصل کیتے ٹکرے سہی، میں کہ پچھداں۔ یار، میں امید تاں کائنی، او تاں میݙا یار ہے۔ یار، او تاں ہر بندے کوں ودا پچھدے، میݙے کنے پچھسی، آہدے فیصل کتھاں ہے؟ پتہ نہیں کیا آہدے تیکوں۔ اچھا۔ او آہدے فیصل نال بھڑݨے میں۔ یار، ایندا تھی نہیں سڳدا۔ او جیڑھی ڳلی نہیں تہاݙے گھر دے پروں والی پراݨی، ترے چار بندے رلے ودا، کل میکوں ٹکرے، آکھسی فیصل کتھاں ہے؟ اچھا، میں بعد میں ملداں، وال ولا بݨویساں میں۔ پتر، ٻہہ تے سہی۔ ارے میݙا یار ہے، پہلے میکوں مل کے آساں۔ جی بھائی، اے ݙسا، توں ایں چاچے دے سامݨے توں میݙے گلے کیوں کریندا ودا ہیں؟ بھائی جان، ہک منٹ، کھڑ، کھڑ، کل میں گلے کیوں؟ 20000 روپے توں میݙے کولوں گھدے۔ ہک منٹ پتر، ہک منٹ، ہک منٹ۔ ہاں، میکوں اے ݙسا، توں میݙے گلے کریندا ودا ہیں؟ بھائی جان، توں نشہ کہیں؟ کون ہے؟ ٻیا کون ہے کہ میکوں؟ میں کل کوں وال بݨواوݨا ہے کہ فیصل تیݙے گلے کریندا۔ کیا کہ؟ سارے تیݙے گلے کریندا پئے۔ اچھا، ہݨ ایندے کولوں پچھدے، میکوں اے ݙسا، میکوں اے ݙسا، سارے اس ݙوہیں کوں بھڑویندا ودے، ݙوہیں کوں۔ نہ، نہ۔ آئندہ تے دکان تے اساں نہ آؤں۔ نہ، پتر، کیڑھی ڳالھ ہے کری؟ توں تے میں سمجھ اپݨے گاہک ونڄا، پکڑے۔ پتر، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ ودے ڳالھیں۔ میں کیڑھی ڳالھ کیتی؟ توں میݙے گلے کریندے، میں میݙے گلے کریندے۔ اے کیا وجہ ہے؟ اساں تے دکان تے نہ آؤں۔ ویور، سݨی سݨائی بات دے اتے عمل نہ کیتا کرو، کوشش کیتی کرو، پہلے تحقیق کیتی کرو، ول ڳالھ سمجھی کرو۔ دوستو، ویڈیو اچھی لڳی ہووے تاں شیئر کر گھنسو۔